بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم و سکی و گڑتی مگنداتے، دائم شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی یکشنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ جنوری ءِ ماہ ءِ مروچی 14 تاریخ انت و اسلامی ماہ رجب ءِ مرچی دومی روچ انت۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ذمہ واری گون انت مئے بیلی و ہمبل و دوزواہ ناصر محبوب بلوچ ءَ۔ ڈیوٹی آفیسر انت تذکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبہینگ و ہڈ دیگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی کنگا انت مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا امید کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگ و مارشتانی گونا، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مرادانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، واہگاں، مارشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں کہ گوں دومی مردم ءَ گلگ کنگ، دومی مردم ءِ دیما وتی دل ءِ ہما نوشی ءِ درشان کنگ۔ دومی مردم ہنچیں کارے بکن کہ آ ترا نوش بلگی، گڑا تو ہما کار ءِ درگتا یا کجام یک جیڑہ ءِ رچا گوں دومی مردم ءَ وتی گلگ ءَ بکنے، گوں دومی مردم ءَ وتی یک تہرے ءِ زنگے بجنے یا شکایتے ایر بکنے۔ بلے منی دل ءَ ہنگت ءَ گلگ دگہ چیزے و زنگ جنگ ہنگت دگہ چیزے۔ بلے ما جہد کنیں کہ مرچی اے گلگ و گلشانی یا گلگ و گلہ داری ءِ بابت ءَ گپ و تران بکنیں کہ بازیں مردم انچیں ہم استاں کہ آ کسان کسانیں گپانی سرا گلگ کناں و بازیں مردم انچیں ہم استاں کہ آ مزنیں گپانی سرا گلہ و گلشانی نہ کن انت۔ آیا گلگ کنگ جوانیں عملے یا کہ چاگردی حوالہ ءَ اے ناپسندیدہ عملے؟ اے بابت ءَ گپ و تران کنیں، بلے بلوچ گوشنت کہ گلگ گوں کس ءَ نہ بی، ہمدلیں گوں یار ءَ بی۔ یقیناً گلگ مردم وتی مردم ءَ کنت و اگاں مردم گپے دل ءَ کاریت، آ ہم وتی مردم ءِ دل ءَ کاریت۔ گوشنت کہ وتیگ وتیگیں و درآمد درداں و دست ءِ دل و دست ءِ پشت ءَ مزنیں فرق و تپاوتے است۔ بندات ءَ وش تواریں خلیل شاہی تمپی ءِ وشیں توار ءَ وشیں سوتے گوشداریں، پدا گپ و گالاں دیما بران بیں۔ او ماڑی شریں جنے، مچک و پراں نوشو نباں، پیریں کہ وار چا دیدگاں، زندا سرا نوشو نباں۔ آلانی زرا تا محشرا پشتو نبی، جزما غلام تا زندگاں، مہجبر پرا نوشو نباں۔ او ماڑی شریں جنے، مچک و پراں نوشو نباں، پیریں کہ وار چا دیدگاں، زندا سرا نوشو نباں۔ او ماڑی شریں جنے، مچک و پراں نوشو نباں، پیریں کہ وار چا دیدگاں۔ زند ءِ سرا گوشوں نباں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 502.84 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہماندار ءُ ہمراہ اکبر میاں خلیل شاہی تمپی ءِ وشیں توار شما دلگوش کت۔ امیت کشاں کہ شمارا دوست بوت۔ مڑاہداریں گوشداروکاں، ما گوں شما گپ ءُ تران کنیں گلگ ءُ گلشانی ءِ بابت ءَ۔ بازیں مردم کسان کسانیں گپانی سرا گلگ کن ءُ بازیں مردم مزن مزنیں گپانی سرا گلگ ءُ گلشانی ءِ عملاں ہم برجاہ نہ داریت۔ بلے انچو گوشنت کہ گلگ گوں کس ءَ نہ بی، ہمدلیں گوں یار ءَ بیت۔ مردم ہر وہد ءَ وتی نزدیک تریں مردم ءِ گلگ ءَ کنت ءُ مردم ءَ اگاں دلچلی یے بہ بیت، دلگرانی یے بہ بیت، ناراضی یے بہ بیت، گڑا الم ءَ گوں وتی نزدیکیں مردم ءَ مردم گوں اے چیزاں بندوک ءُ ہمگرنچ بوت کن۔ پرچا کہ درآمدیں مردم، مردم ءَ گوں ہچو کہ نزدیک نہ انت، گڑا مردم آئی ءِ گلگ ءَ ہم نہ کن۔ یا بازیں گپ ءُ ہبرانی سرا گلگ ءُ گلشانی ءِ عمل ءَ وتی دست ءَ نیاری، پرچا کہ آ درآمدے۔ ءُ درآمدے کہ ہر چون کہ گوں مردم ءَ بکنتیں، گڑا مردم اے قدر دل ترپک ءَ نہ بیت کہ آ درآمدی ءُ وتی در ءُ درآمدی یے پیش داشتگ۔ بلے نزدیکیں مردمے گوں مردم ءَ ہنچیں کرد ءُ عملے بکن کہ آ پہ دومی مردم ءَ درد ءُ تیرک ودی بکن، پہ دومی مردم ءَ نوشی ءِ سبب ءُ وجہ بہ بیت، گڑا یقیناً اے رنگیں مردمے گلگ کنگ پہ دومی مردم ءَ المی ئیں ہبرے زانگ بیتیں۔ مردمے کہ گوں تو نزدیک بی، مردمے کہ گوں تو ہمگرنچ بی ءُ تو آئی ءَ را وتی سرپد بئے، وتی دل ءَ دارئے، وتی نزدیک گورا آئی ءَ را جاگہ دیئے ءُ بلے پدا ہمے مردم کہ دژمنی کارے بکن، دوستے کہ دژمنی کارے بکن، گڑا مردم ءِ ہاترا سک باز نوشیں عملے زانگ بی۔ پرچا کہ دژمن و دژمنی کار کن، بلے وہدے کہ دوستی دژمنی کار بکن، گڑا اے عمل پہ مردم ءَ سکا تورناکیں عملے ءِ جہت ءَ زانگ ءُ مارگ بیتیں۔ چوناہا یک حسابے ءَ گلگ کنگ، سک باز گلگ کنگ یا سک باز وہد ءَ مردم ءِ زنگ ءِ جنگ یا دم پہ دمان یا وہد پہ وہد ءِ سرا وتی شکایتانی ایر کنگ جوانیں عملے گوشگ نہ بی، بلے پہ کچ ءُ کساس، بلے پہ کچ ءُ کساس، انچو گوشنت کہ یک چیزے ءِ حد ءَ چہ آدم ہاپ درکے۔ اگاں تو دم پہ دمان آ مردم ءِ ہر عمل ءِ سرا گلگ بکنے، شکایت بکنے، زنگ بجنے، گڑا مردم اچ تو بیزار بی یا بوریت ءِ آماچ بی۔ بلے بازیں چیزانی سرا گلگ کنگ، بازیں چیزانی سرا وتی پوائنٹ آف ویو یا کہ وتی لیکہ ءِ یا وتی کنسپٹ ءُ وتی نظریہ ءِ دیما آرگ پہ مردم ءِ ہاترا گہتریں عملے زانگ بیت ءُ چریشی ءَ پرچا گہتریں عملے زانگ بیت؟ گلگ کنگ ءَ چہ مردم ءِ رنگ ءِ بازیں غلط فہمی دور کاہاں۔ اگاں تو یک مردمے کرا وتی گلگ ءَ مکنے، اگاں وتی شکایت ءَ ایر مکنے، اگاں وتی دل ءِ تہ ءِ ہما گپ ءَ مگوشے، تا غلط فہمی شول کشان بی، تا ہمے غلط فہمی ءِ سبب ءَ رشتہ پرشت کناں ءُ مردم ءِ ہما گرانبہائیں رشتہ چورہ چورہ بوت کناں ءُ مردم چہ گرانبہائیں رشتہاں زبہر ءُ بوت کن، چہ گرانبہائیں سیادی ءَ مردم سرسست ءُ گسر کپت کن۔ بلے اگن تو گلگ بکنے، وتی دل ءِ گپ ءَ بگوشے، بوت کنت ہما غلط فہمی، ہما بدیں گمان کہ مردمے ءَ داشتہ، آ ہلاس بہ بی ءُ شمے رشتہ، شمے سیادی چہ پرشگ ءَ برکی۔ بازیں وہداں مردم دھیان نہ داں، ہیال نہ کن، دیمے مردم تئی دیما بی، بلے تو ہیال نہ کنے یا گوزے، تا دیمے مردم پدا ترا کہ گندی تئی گلگ ءَ کنت کہ تو منی دیما گوستے ءُ بلے منا دپی جستی ہم نہ کو۔ گڑا تو وتی پدا گپ ءَ ایر کنے کہ من تئی دھیان نہ داتا۔ اللہ زانت کہ تو منا گندگ ءَ نیاتکگے یا منی دھیان ٹگلتا ءُ دگہ نیمگے ءَ بوتا، گڑا آ مردمے دل ءِ ہمے غبار دور کے ءُ آ ہمے گلگ ءِ شکل ءَ ءُ شمے رشتہ دوستی کہ استیں یکی دومی ءِ گوما ہمگرنچ بی۔ تنا وہدا آ وتی گپاں مجاں، تنا وہدا تئی سر ءُ گوشے سہی نہ ایں ءُ تو تنا وہدا نزانے کہ یکے منی کرا شگوستا یا یکے گوما ہمسفر بوتا یا یکے گوما دچار کپتگ، بلے من آئی ءَ را سک باز کیئر کت نہ کتا، آئی ءَ را دھیان دات نہ کتا، آئی ءِ ہیالداری نہ کتا ءُ ہمے سبب ءَ بازیں وہداں غلط فہمیانی سبب ءَ رشتہ پرشت کناں۔ آ غلط فہمی ءِ سبب ءَ یا کہ رشتہانی زندگ دارگ ءِ ہاترا بازیں چیزانی سرا مردمارا گلگ کنگ لوٹی و مردمارا وتی گپ دیما ہارگ لوٹی و مردمارا دومی مردمے گوما وتی ہما کہ دلچلی استیں، دلے ہما غبار کہ استیں، آ دیما ہیر کنگ لوٹی، بلے اے وتی گلگ ء کنگ و وتی دلے گپے گوشگ یا وتی دلے غبار ایر کنگ، آ ہم پازیٹیو بوگ لوٹی، مثبتیں وڑیا بوگ لوٹی، نہ کہ نگیٹیو و منفی رنگا، چریشی چہ گنتریں مردمے تہا گستائی ہاتک کنتیں۔ مرداریں گوشداروکاں، نوں دور زمانگ پہک بدل بوتگ، بازیں چیزانی تہا مٹی و بدلی ہتکگ۔ گوشنت کہ پیش و گیش ء دوستی نہ ایں، پیش و گیش ء مردم نیاں، پیش و گیش ء ہما رشتہانی تہا محکمی نیستیں، بلے وہد وہد ء سرا انسان ہم بدل باں، مردم ہم بدل باں و ہر چیز ء تہا مٹ و بدلی یک نیچرل عملے۔ انسان مٹ بی، انسان ء تب مٹ بی، انسان ء مزاج مٹ بی، و اے یک نیچرل قدرتی عملے، و اے عمل ء کس داشت ہم نہ کن، چونکہ موسم وتی رنگ ء مٹاں ہاں، ہمے رنگ ء مردم ہم مٹ باں، مردمانی لیکہ ہم مٹ باں، مردمانی کانسپٹ ہم مٹ باں، مردمانی نظریہ ہم مٹ باں، مردمانی کاز و مقصد ہم بازیں وہداں مردم وتی چیزاں مٹ کن۔ مٹ بوگ قدرتی نظامے و اے عمل ء کس داشت ہم نہ کن۔ اگاں کسے مردمے مٹ بہ بی یا تئی دوست و دوزواہے مٹ بہ بی یا گوں تو دژمنی کارے بہ کن، تہ چریشی ء مردمارا ہچ حساب ء دل ترپکا بوگی نہ انت، پرچا کہ اے دنیا یک چینج ء عملے ء گوزانی و اے چینج ء عمل ء، مٹی و بدلی ء عمل ء ما و شما ہم بہر و حصہ و پارٹیں۔ خلیل سہرابی دور ء بابت ء چی گوشی، ما و شما گوش داریں۔ شتا دوستی دور و زمانہ، شتا دوستی دور و زمانہ، ادا سرگرد جندا گوں تہنا، ادا سرگرد جندا گوں تہنا، شتا دوستی۔ واہگ قتل باں لالے، ادا ہر روچ مردم بدل باں۔ شتا دوستی دور و زمانہ، شتا دوستی دور و زمانہ، ادا سرگرد جندا گوں تہنا، ادا سرگرد جندا گوں تہنا، شتا دوستی۔ نئے گما گوں تئی ہورا شریکیں لالے، نئے درا بیت عابد وتی دے۔ شتا دوستی دور و زمانہ، شتا دوستی دور و زمانہ، ادا سرگرد جندا گوں تہنا، ادا سرگرد جندا گوں تہنا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں، بانک شمع مسکین۔ مئے سنگینی گوہارے کلہ و پیغام اتکا، ابراہیم عابد ءِ زیبناکی دستونک شمئے گوشانی ندر کناں۔ پدا بانک ءِ کلہ و پیغام ءَ ہوار گیجاں۔ آ کہ گوں بنگپ ءَ بندوکیں یک واجہ ءِ پربندی دستونکی کہ انسان یک حساب ءَ وترا داشت نہ کن، انسان وہد وہد سرا بدل بی۔ زند بی مشکل و جنجالا نہ بیت۔ زند بی مشکل و جنجالا نہ بیت، دائم انسان و یک حالا نہ بیت۔ زند بی مشکل و جنجالا نہ بیت، دائما انسان و یک حالا نہ بیت۔ و توکل و جہدا گوں سومندی رسی۔ توکل و جہدا گوں سومندی رسی، نندگ و ماساگ و پہ پالا نہ بی۔ و بال بکاں دیم پہ کدوا او کپوت۔ بال بکاں دیم پہ کدوا او کپوت، تئی رسگ منزل بے بالا نہ بیت۔ و کارے زانتکار ہما کارا کرت کاں، بگ ءِ سنبھالگ گوں گوالا نہ بی۔ و ارکت ءِ توکا مدام برکت بی، وپسگ و گریوگ و چیالاں نہ بی۔ زندہ عابد پہ وپاہا من زراں۔ زندہ عابد پہ وپاہا من زراں، مئے مگیماں بلے بے مالا نہ بی۔ زند بے مشکل و جنجالا نہ بی، دائم انسان و یک حالا نہ بیت۔ بانک شما مسکین مئے دائمی گوشداروک سنگینی گوہار کلوہ پیغامے گوشی دعا انت کہ دائم سوبین ببات ئے۔ آمین ثم آمین۔ مرچی وہد سک باز کمیں، من اگاں نبشتہ بکناں وہد ہلاس بیت، منی میسج سرجم نہ بیت۔ بس ہمینچو گوں شما گلگ کناں کہ وتی توار ءَ شر بکنیت۔ ما بزگیں، اگاں کسی ءِ کرا نیٹ است آ چہ یوٹیوب ءَ پروگرام ءَ مراگش ءَ گوش داری، گڑا مئے وڑیں غریب و غربا چی بکناں؟ اے گپ من پیسرا نبشتہ کتگاں، ایر کتگاں۔ دیمترا آ بانک نبشتہ کنت کہ واجہ غنی پرواز صاحب ءِ بابت ءَ مراگش چہ یوٹیوب ءَ گوش داشت، پرچا کہ ریڈیو ءِ توار سک باز جہل بوتگ۔ نزانتگ کہ چے گوشگا ئے۔ واجہ ءِ بابت ءَ سرپدی دات، باز وشی بوت۔ جی ہئو، منا صابر علی ءِ توار سک باز دوست بیت۔ چوناہا منا کوہنیں گشندہانی توار گیشتر دوست باں، چوش کہ خلیل شاہی توپی۔ خلیل شاہی توپی ءِ پربند بنداتی رنگ و دروشم ءَ ما شنگ کت۔ بانک شما مسکین سنگینی گوہار گوشیت کہ نعیم پنجگوری، امیر بخش جوسکی، سلیم کاشانی، سبزل سامگی، نور محمد نورل، محمد شفیع، استاد عبدالستار، مراد بخش آپسری، جاڑک بلوچ، عبدالعزیز بلوچ، پیز محمد، علی محمد سادبادی، مزار ابراہیم، مرید بلیدئی و ایندگہ بازیں کوہنیں گوشداروک منا سک باز دوست باں۔ دیمترا نشتگ کہ من نگوشاں کہ منا نوکیں گشندہ دوست نہ باں، بلے اے دور ءِ سوتانی تہا سحر، جادو، بند و تاہید و بددعا ابید دگہ ہچ نیست۔ پیش ءِ مردماں گوش داشتگاں، گڑا تستگیں دلاں ہوں بود کتہ، گیمرتگیں دلاں ہوں تاہیر رستہ۔ گنوک کجیں منی گپاں نوکیں شاعر ءُ گشندہ دلاں میاراں۔ جہد بکناں کہ شریں شعر نبشتہ بکناں۔ اگاں کسی ءِ دل آزاری بوتگ، گڑا چہ پیشوگی پہلی لوٹاں۔ سلامت بات ئے سنگینی گوہار، شما مسکین زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ تئی کلوہ پیغام ہمیشیں ما ہوار گیت۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ مڑاداریں گوشداروکاں، مرچی منی گڈی پروگرامے، انشاءاللہ ما گوں شما دچار کپیں آؤکیں ماہ ءِ دیمتری پروگراماں، بزاں پروری ءِ پروگراماں پدا مئے گوں شما نند و نیاد بیں و دعا انت ہمے و مئے ہم گلگیں اے گوں مئے ہما مستری کارندہاں کہ آ مئے مزنیں ٹرانسمیٹر ءَ آن بکناں، دانکہ مئے توار ءَ ہم دوری ہند و دمگانی ہما گلیں گوشداروک کہ مارا لوٹاں، مئے توار ءَ پسند کناں، دوست داراں، گوشداراں، مئے وداریگ ءَ مئے توار شوت بکناں۔ من ہم گلگی کو۔ سلامت بات ئے منی سنگینی گوہار، شما مسکین میسج راہی کنگ ءِ، دوستدارگ گوشدارگ ءِ لک لک منت واراں۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان وتی گڈسراں سر بوتگ۔ مراد بخش آپسری ءِ وشیں توارا ابراہیم عابد ءِ زیبائیں دستونکی ما شمئے گوشانی ندر کنیں۔ روچی صد رندا منی دل اون بی۔ امید کشاں کہ شمارا دوست بی۔ بنا بدیا موچا باندتگی، باندا نا، بلکیں دیمے ماہ پروگرام، دیمے ماہ پروگرام کلکشان نا، منی گڈی پروگرام انچو من پیسرا گوشت، پدا ہم شمشت و بے حیال بوتاں۔ گڈی ماہ پروگرام منا بدیے مو، وتی باز حیالا بدارے، زندے مراداں زندے بہاراں باتے، بچکند دائم شمئے لنٹانی سرا تالان۔ داں منی دل ہون بی، من نزاناں زند ءِ آسر چون بی۔ روچے صد رندا منی دل ہون بی، من نزاناں زند ءِ آسر چون بی۔ اسرانی سرا کپتا منی، چون اسرانی سرا کپتا منی۔ دم پہ ساہا تئی منا نیمون بی، دم پہ ساہا تئی منا نیمون بی۔ من نزاناں زند ءِ آسر چون بی۔ روچاں کہ پلیں قاصداں، جی پما روچاں کہ پلیں قاصداں۔ پما تئی دریں سلامی گون بی۔ پما تئی دریں سلامی گون بی۔ من نزاناں۔